أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة. فيها كتب قيمة. وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. मत करो दोनों जगह, वमा उमिरू दोनों जगह मत करो। मुखलिसीन लहुद्दीन हुनफाअ वयुकीमु الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. حنفاء إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها. أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار
تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه ذلك لمن خشي रब्बा। ये रज़ी अल्लाह को रज़ी अल्लाह नहीं बोलना जिस तरह हम बोलते हैं रज़ी अल्लाह या को पता लगे या पढ़ोगे नहीं लेकिन रज़ी अल्लाह पढ़ो रज़ी अल्लाह नहीं रज़ी अल्लाह भी हो जाता है बीच में रज़ी अल्लाह या को पता लगे और से रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु ज़ालिका लिमन खशिया रब्बह सदक़ल्लाहुल अज़ीम।